سارنگ، ڏسي ٿو دنيا جا رنگ. مون ادا ڀوري جي ڪيفيت کي محسوس ڪيو ته اکين جا پاندا آلا ٿي پيا. رڳو اکيون پسائي وري آئي آهين يا ڪو نتيجو به نڪتو آ؟ امان چاهي پئي ته ادا ڀورو سرهي کي طلاق ڏي ته مان سندس شادي سومل سان ڪرايان. معاف ڪجان سهراڻي، پر ماسي اهو تمام غلط فيصلو ڪري رهي آ. اهو ته مون به امان کي زور سان چيو. ناتو جوڙڻ جي همت نه هجي ته گهٽ ۾ گهٽ ڇنڻ جي ڳالهه ته نه ڪجي. مون امان کي ان ساڳي طرح سان به سمجهايو ۽ امان ڪافي سمجهي به وئي آهي. ماسي ڄاڻل اسان جي وڏي آهي. هن کي سوچڻ کپي. قربن واري رشتن ۾ ويڇا ناهن وجهبا. سارنگ، رڳو ڏوهه امان جو به ته ناهي نه؟ اها ته مون کي خبر آهي ته سرهي به سوچ ويچار کان ڪم ناهي ورتو. وڏن کي ڊگهي نظر ڪرڻ گهرجي. جيڪڏهن ننڍن جي غلطيء تي وڏا ضد ڪندا ته ڳالهيون ڪيئن هلنديون؟ ماسي نوري کي به سوچڻ گهرجي. اها به ته وڏي آهي. ماسي نوري ته ليڪو ئي لتاڙي ڇڏيو آهي. گهڻو قصو ته وڌايو ئي نوري آهي نه. جيڪڏهن سرهي کي سمجهائي ها ته ايتري ڳالهه نه وڌي ها. پر سرهي به عقلمند آهي. اها هروڀرو پنهنجو گهر ڇو ٿي ڦٽائي؟ اهو ته سرهي کي به سوچڻ گهرجي. پر ڇا ڪيون هوء ائين سوچي ئي ڪونه ٿي. سارنگ، ڪنهن نه ڪنهن طريقي سان ادا ڀوري جو مسئلو حل ضرور ڪرڻو آهي. ڏسون ٿا سهراڻي، ان مسئلي کي حل ته ضرور ڪبو. الله خير ڪري. پاڻ ۾ کير کنڊ ٿي وڃن ته بهتر آهي سارنگ. جيڪو ٿيندو ٺيڪ ٿيندو. مان هلان ٿو. هي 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 مو ڇورو نڀاڳو جڙيو به اڃا ناهي پهتو. جي مصري ڏسي ورتو ته ظلم ٿي ويندو هليو. وک وڌا تڪڙو اچ. ماسي منهنجو انتظار پئي ڪرين ڇا؟ اي هائو ابا، اي منهنجي ڳالهه به تون سڻي وٺ. اي مصري نه هتي اچي، ان جو اچڻ جو گس به اهو آهي. ماسي نوري جيڪو تنهنجو حڪم، ٻڌاء. ها بي سرمو ڇورو چڙهيو ۽ رن نوري. پهريان ته مون کي هيو سک پر هاڻي ٿي پڪ. نڀاڳي رن نينگري کي وڪيو آهي. سڻان ته ڪجهاڙو ٿا چون. ماسي چئو ته مون کي ڇا ڪرڻو آهي؟ ڪم ته مون سڄو تيار ڪري ڇڏيو آهي. اي هائو، اي ابا ڏاڍو چڱو ڪيو اٿئي. اي اهو ڳالهه ٿي ڪيم. ها ها ماسي تون ٻڌاء، ڊڄ نه. اي ابا تون هڪ ڪم ڪجي، تون ائين ڪئي جيڪا زيپ اٿئي نه اها ڪاهي تون هت بس پهچ رڳو. حاضر ماسي، جيپ تان ڪاهي اچي ويندس پوء. اي ابا، پوء آئون اها جيڪا سوري سرهي آهي نه، ان کي ڌتاري ڌتاري هت وٺي ايندس ۽ پوء زيپ ۾ چاڙهي ڇڏيندس. ها. ٺيڪ آ ماسي، ٺيڪ آ. تنهنجي ڳالهه آئون سڄي سمجهي ويو آهيان. اي هائو هائو، اي ابا تون هاڻي تڪڙو وڃ، تڪڙو وڃ، وڃي زيپ ڪاهي اچ، مون مصري نه اچي وڃي هليو. آئون به هلان ٿي، وڃي ڇوري کي ڌتاريان ٿي. وڃ، وڃ ساهه بس منهنجو ٻچو، هل، هل. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.